شما منی پشتا گندگا کہ ٹیچر، اسٹوڈنٹ درست ادا لیبا گوں مشغول اَنت۔ اے وجہ مئے بلیدہ ڈگری کالج ایں۔ وانگ ءِ گوما لیب بھی، کو کریکولر ایکٹیویٹیز کہ ہستا، آ بھی ضروری ایں۔ اسپورٹس ویک ءِ توکا، ہفتگ ءِ توکا بازیں لیب گوازی بوگا۔ آنی توکا من درساں چی وشی اے بوگا ایں کہ ادا مرچی لیب چلگا ایں، چوکی ایں، سکیں دیریں لیبے۔ منا کہ ہوش ما کسان بوتگا ملکا کہ من وتی وہد گوازینتگا۔ ہرچ مچ ءِ بنا، ہرچ کاپر ءِ چیرا وہدا اگہ لیبے بوتگ، گڑا ہمے لیب بوتگ چوکی۔ چوکی بارا چوکی شمارا واجہ سمجھائیں کہ چونی لیبے چی حساب ایں۔ آ نیمگا لڈو بوگا ایں، دگہ یک دو لیب بوگا، آں بھی من چاراں۔ ایشی نام گوشاں بوڈ۔ چوکی ءِ اولی بچی ہمشی کہ بوڈ گوشاں۔ بوڈ۔ مئے بلوچی روایت ءِ توکا، دود ربیدگ ءِ توکا چوکی یک بلاہیں نامے، کوہنیں لیبے۔ اے لیب درسیں علاقہ ہاں، ایشی نام گوشاں دوئی۔ ایشی ما چوکا کرتے لگا، کچھ من چوک گار بکے بو، اے دوئی۔ اے چوک ایں، اچھا۔ ہاں۔ ایشی نام گوشاں شیطان۔ مئے گوشاں شیطان شاں۔ اے پدا ایشی بوڈی بو۔ اے کل آں۔ اے اودا تے اشت آں، ایشی گوشاں کلات۔ ایشی گوشاں اشت۔ اشت۔ اشت کہ بو گڑا ادا کہ روتے گڑا ڈائریکٹ پدا کہتے اے کل آں۔ ہاں، اشتمی کلا رو۔ اشتمی کلا روتے۔ یو۔ کلات روتے۔ سچی وشی لیبی، اچھی وشی لیبی کہ صبح میں چپیگا تو نہ دل نہیں لیبا۔ ایشی گوشاں چار۔ نوں ما اے چار ایں، ما نوں حساب کناں، یک کل، دو کل، سے کل، چار کل۔ چار فائدہ ایشی کہ نیما شد نا۔ نیما چی دوبارہ فائدہ۔ دگہ فائدہ ایشی کہ تو چکا پدا بھی دیکھ کے چے کت، پچ کت کنے۔ میرے بات چوشیں۔ دگہ فائدہ۔ دگہ فائدہ، منا دے میرے فائدہ ایشی۔ بس فائدہ ہمیشی کہ دوبارہ ترا موقع رسی۔ اشتو اے ایشی، اے بس کہ ما بوڈی جا، اے چکارا ما، اے وتی ایشرا من جت۔ ایشی نوں چوک بند ایں۔ بند ایں۔ اے نوں آئی چوک نوں بند بو، پدا نوں ما ادا تہنا نوں چکر بی۔ ادا نوں تہنا چکر رو۔ شیطان سنگ کجا ایں؟ شیطان سنگ ایشی۔ جو سنگ نہیں دار۔ اے دار بلے ما شیطان سنگ گوشاں۔ آؤ پس کن، نوں ایشی پدا نا۔ نوں ما چانگو چکر تو۔ اے بات کو، اے منی کلات ایں۔ انوں ما دو جتا بزاں ما اے چکر چونکو زرتا۔ اے چوک شما زرتا شکنی ادا اے۔ چوکانی جند چی چوکا؟ دو چکی لیب بی، چار چکی لیب بی۔ او ہمراہ دار کسی شروع چکا زوری پدا آئی پارٹنر ہوں بی گوں۔ بلے ایشی کہ سخت وشیں لیب، منا سخت دوست۔ منی فیورٹ لیب ہمیشی پدا۔ مارا یاد ایں سر جی، مطلب ملکا ساری ہم چارتا، آہا، ہر مچے بنا۔ خاص کر پیری نہ لیب ایں۔ اے پیری کماشانی لیب نہیں، اے ماشاءاللہ ہما لیبا کنا کہ ہما ککارا جنا۔ پرس کا چوکی جان نا، پرس کا ایشی نا، ایش پرس کا ایشی ما، اے مودی، اے بھائی دومی ہے کہ، اے منی مجا بوٹے نا، بڑے بڑے چوکرے، کیا تھا؟ ما سوبین چکائی لیب کتا، او چوکی ہم کتا، ٹینس ٹیبل کتا۔ انگا یک دو لیب بوتا، ما آدم گون نہ بوتا، گون بچکا کتا، سنگتا وشی وڑی شو۔ تو کم کم لیب برتا؟ ما چکا یک بری برتا، پدا ہار وارتا، چوکی یک بری برتا، پدا ہار وارتا۔ میں نصیب برا بارے دومی راؤنڈ۔ مرچی مچی چہ چار لیب بوتا، لڈو بوتا۔ آؤ۔ ہاں۔ بچین بوتا۔ چوکی بوتا۔ چوکی بوتا۔ دگہ ہینڈ بال بوتا۔ ہینڈ بال بوتا، ٹینس ٹیبل بوتا۔ اچھا، بلے۔ و ای چونکہ تعلیمی ادارہانی نان اکیڈمک ایکٹیویٹیزانی یک مزنیں بہرے، انچو کہ اسٹوڈنٹانی واسطہ وانگ و کلاس المی انت۔ ہمے وڑا اے دگہ غیر نصابی سرگرمی بھی اسٹوڈنٹانی واسطہ المی انت۔ تو ہمے ہاترا ما وتی گوستگیں شیڈیولانی مطابق ء اے سال ء ہوں ہفتگی لیب و گوازیانی بندات کتگ کہ ایشانی تہا کرکٹ، فٹبال، والی بال، ٹیبل ٹینس و اے دگہ کسانیں علاقائی لیب ہوار انت و اسٹوڈنٹاں شریں وڑیا ایشی توکا بہر زرتا۔ و مئے کوشش ہمیش انت کہ اسٹوڈنٹانا تمامیں نان اکیڈمک ایکٹیویٹیزانی توکا انوالو بکناں، انچو کہ مئے بک ریڈنگ کلب انت، اسٹوڈنٹ کتاب واننت و آہاں ریویو کناں و لائبریری ءِ تہا ما مختلفیں کتابانی بند بوج کتگ و اسٹوڈنٹانا آہانی تب ءِ مطابق ءَ کتاب رسگا انت و کورس ءِ کتابانی بھی بند و سالیں اسٹوڈنٹانی واسطہ بندوبست کتگ و آہانا دیگ بوگا انت و کالج الحمدللہ شریں وڑیا چلگا انت۔ مئے اسٹاف ہم گوں ما شریں وڑیا کوآپریشن کنگا انت۔ اسٹوڈنٹ ہم آہگا انت، صحبا بچک انت و بیگاہا جنکیں اسٹوڈنٹ۔ باقی معاملہ و جنجال مجموعی طور ءَ وا است انت، بلے مئے کالج ءَ اے وہدا مستریں جنجال کہ است آ استاد و ٹیچرانی انت۔